السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ڊيل بابت معاملا گهڻي حد تائين مڪمل ڪري ورتا آهن، مسلمان اڳواڻن سان ڳالهه ٻولهه مثبت رهي. ٽرمپ چيو ته فيلڊ مارشل سيد عاصم منير سان ڳالهه ٻولهه بهتر رهي، سعودي جي ولي عهد محمد بن سلمان، اماراتي صدر محمد بن زيد سان ڳالهه ٻولهه ڪئي، امير قطر ۽ وزيراعظم محمد بن عبدالرحمان سان به ڳالهايو، ترڪي جي صدر ۽ مصر جي صدر سان به ڳالهه ٻولهه ٿي آهي. ٽرمپ چيو ته اسرائيلي وزيراعظم نيتن ياهو سان ٽيليفون تي ڳالهه ٻولهه ڪئي وئي، ايران معاهدي جي ويجهو آهيون، ايران سان معاهدي جا آخري نقطا بحث هيٺ آهن، معاهدي بعد آبنائي هرمز به کولي ويندي. ان کان اڳ ٽرمپ دعويٰ ڪئي هئي ته معاهدي بعد ايران ايٽمي هٿيار نه ٺاهي سگهندو. آمريڪي صدر ايران سان معاهدي جا تفصيل ٻڌائڻ کان انڪار ڪري ڇڏيو. Field marshal Syed Asim Munir Iran جو انتهائي اهم دورو مڪمل ڪري واپس پاڪستان پهچي ويو. I S P R جو چوڻ آهي ته field marshal Syed Asim Munir Iran جو مختصر پر انتهائي اهم ۽ نتيجا ڏيندڙ دورو مڪمل ڪري ورتو آهي. فيلڊ مارشل جون دوري دوران ايراني قيادت سان مثبت ۽ تعميري ماحول ۾ ڳالهيون ٿيون. گذريل 24 ڪلاڪن دوران ٿيندڙ سفارتي سرگرمين جي نتيجي ۾ حوصلو ڏيندڙ اڳڀرائي ٿي آهي. I S P R موجب دورو خطي ۾ جاري ڇڪتاڻ جي پسمنظر ۾ پاڪستان جي ٽياڪڙي وارين ڪوششن جو حصو هو، جنهن جو مقصد ڇڪتاڻ ۾ گهٽتائي آڻڻ ۽ تعميري سفارتي اڳڀرائي کي وڌائڻ آهي. آمريڪي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته ايران سان ڳالهين ۾ ڪجهه اڳڀرائي ٿي آهي. ٿي سگهي ٿو اڄ يا سڀاڻي ايندڙ ٿورن ڏينهن اندر اعلان ڪرڻ لاء اسان وٽ ڪجهه موجود هجي. ڀارتي دوري دوران نئين دهلي ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي مارڪو روبيو چيو ته هو ايران جنگ جي حوالي سان سٺي خبر لاء پراميد آهي. اميد آهي ته ٿي سگهي ٿو ايران جنگ جي خاتمي لاء معاهدو قبول ڪري ڇڏي. وزيراعظم شهباز شريف اڄ هانگزو ۾ بزنس ڪانفرنس ۾ شرڪت ڪندو. ٻنهي ملڪن وچ ۾ تعاون ۽ سيڙپڪاري جي يادداشت نامن تي صحيحون ڪيون وينديون. وزيراعظم مشهور چيني ڪمپنين جي سربراهن سان پڻ ملاقاتون ڪندو. شهباز شريف وڏي چيني هولڊنگ ڪمپني جي هيڊڪوارٽرز جو به دورو ڪندو، جتي چيني ڪمپني ۽ پاڪستان وچ ۾ معاهدو ٿيندو. بخشاپور ويجهو هٿياربندن جي ڪوچ تي فائرنگ، عورت قتل، زورڳڙهه ويجهو هٿياربندن جي فائرنگ ۾ مسافر عورت مائي وزيرا مارجي وئي، هڪ ڄڻو زخمي. پوليس جو چوڻ آهي ته مسافر ڪوچ ڪوئيٽا کان صادق آباد وڃي رهي هئي ته هٿياربندن فائرنگ ڪئي، جنهن ۾ عورت قتل ٿي وئي آهي، واقعي جي جاچ ڪئي پئي وڃي.